ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 6-ئاينىڭ 7-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەردىن بۇرۇن سۆزلەيدىغان بىر جۈملە، ئىككى جۈملە ۋەزىيەت توغرىسىدا گېپىمىزنى قىلايلى. بۇ گەپنىڭ مەنىسى نېمە؟ دىققەت قىلىسىز، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بۈگۈن ئەتىدىن دېگۈدەك ياۋروپاغا زىيارەتكە، ياۋروپا ئىتتىپاقىغا زىيارەتكە ماڭىدۇ، ۋەتەنداش، شۇ ھارپا كۈنى. يەنى ياۋروپاغا زىيارەتكە چىقىشتىن بۇرۇن سۆزلىگەن قىسقىچە بىر باياننامىسىدا شۇنداق دېدى: سودا، تىجارەت نىزامنامىلىرىنى تۈزۈشكە، شۇنداقلا پەن-تېخنىكا نىزامنامىلىرىنى تۈزۈشكە جۇڭگو قاتناشمايدۇ. ئەمدى بۇ ئىش ئېيتىلىپ بولدى. ئەمدى ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى بۇندىن كېيىن قانداق تەرەققىي قىلىدۇ؟ ئاللا سىزگە، بىزگە ئۆمۈر ئاتا قىلسۇن، بىز بۇنىڭغا شاھىت بولىمىز، ۋەتەنداش. ئەمدى قانداق تەرەققىي قىلىدۇ، ھازىر پەرەز قىلىپ يا قىياس قىلىپ بىر نەرسە دېگىلى بولمايدۇ. بۈگۈن شۇنىڭغا ئائىت لېكسىيەلەرنى سۆزلەيمىز. ئەمدى بۈگۈنكى خەۋىرىمىزدە ئاساسىي، لېكسىيەمىزدە ئاساسىي جەھەتتىن يازما خەۋەرلەر كەمرەك، ھېلىقى قىسقا خەۋەرلەر شەكلىدە سۆزلەيمىز. چۈنكى شۇنىڭغا دىققەت قىلىڭكى، تۈنۈگۈن يەكشەنبە 6-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچ نەپەر سېناتورى ھەربىي ئايروپىلانغا، يەنى C-17، بۇ ئاسماندا زومىگەر دەپ ئاتىلىدىغان ئايروپىلان ئىكەن، مۇشۇ ھەربىي ئايروپىلانغا ئولتۇرۇپ تەيۋەنگە چۈشتى. تەيۋەنگە چۈشكەندىن كېيىن بۇ خەۋەر ئىنتايىن سەزگۈر خەۋەر بولۇپ كەتتى. سەزگۈرلۈكى شۇ يەردىكى بېيجىڭ ھۆكۈمىتى تەرەپتىن مانا ھازىرغىچە ياكى ئۇنداق ياكى مۇنداق بىر خەۋەر ياكى بىر ئىنكاس كەلمەي قويدى. مەن كۆرمەي قالدىممۇ قانداق، راستىنى ئېيتسام، دوۋى تور بېتىنى ئاچماپتىمەن. بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭ، ۋەتەنداش. مەنمۇ ھاياجانلانغان ئوخشايمەن. شۇڭلاشقا يازما خەۋەرلەر ياكى ئامېرىكا ئاۋازىدا ياكى جۇڭگوغا نەزەر ياكى ۋەنۋى تور بېتىدە مۇشۇنىڭغا ئائىت جۇڭگوغا مۇناسىۋەتلىك يازما خەۋەرلەر كەلمىدى. مەن بىر كۈن، ئىككى كۈن ساقلىغان بولدۇم. يازما خەۋەر كەلمىگەنلىكى ئۈچۈن بىز بۈگۈن سىلەرگە قىسقا خەۋەر شەكلىدە تور بەتتىكى خەۋەرلەرنى تەييارلاپ كەلدۇق. بىر تەرەپتىن تەھلىل قىلىمىز، بىر تەرەپتىن سىلەرگە يەتكۈزىمىز. ھازىرقى ۋەزىيەتنىڭ تەسۋىرى نېمە، ۋەتەنداش؟ نازۇك، يەنى سەزگۈر جىمجىتلىق. سەزگۈر جىمجىتلىقتىن كېيىن بوران-چاپقۇن يېتىپ كېلەمدۇ قانداق؟ بىلگىلى بولمايدۇ. لېكىن بەزى سۆزلەردە ھازىر كېلىۋاتىدۇكى تور بەتلەردە تەۋەككەلچىلىك قىلىشقا جۇڭگو كومپارتىيەسى تەرەددۇت قىلدى. بىراق توختاپ قالدى. يا چېكىنىدۇ ياكى تەسلىم بولىدۇ دېگەن سۆزلەرمۇ كېلىشتى. كەلگەن بولدى. تۈنۈگۈن سىلەر خەۋەر يەتكۈزگەندە شۇنداق دېدۇق. 2020-يىلى 8-ئايدىمۇ قاچان جۇڭگو كومپارتىيەسى تەرەپتىن بىر باش ماقالە ئېلان قىلغاندەك ئېلان قىلىپ، نېمە دېگەن؟ بىز ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىرەر ھەربىي ئايروپىلانى تەيۋەنگە چۈشىدىغان بولسا، بۇنىڭ مەنىسى ئۇرۇش. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي ئايروپىلانى تەيۋەنگە چۈشتى، ۋەتەندىشىم. يەنى جۇڭگو كومپارتىيەسى دېگەن سۆزىدە تۇرالىدىمۇ؟ ئوڭاي گەپ ئەمەس. جۇڭگو كومپارتىيەسى بۇ ئىشلار ئوڭاي گەپ ئەمەس. سىز ئۈچۈن ئېيتقاندا، قورالسىز ئۇيغۇرلارنى باستۇرۇش ئوڭاي ئىش. چىۋىننى ئۆلتۈرگەندەك ئۆلتۈرۈش بولۇپ ھېسابلانسىمۇ، لېكىن جۇڭگو كومپارتىيەسى بۇ دۇنيا. بۇ دۇنيادا بىرلا جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىق قىلمايدۇ. بۇ دۇنيادا بىرلا جۇڭگو خەلقى ياشىمايدۇ. يەر شارىدا 7 مىليارد، 8 مىليارد ئىنسان ياشايدۇ. سىزدىن قۇدرەتلىك، سىزدىن كۈچلۈك، سىزدىن ئەخلاقلىق، سىزدىن باي ۋە سىزدىن كۆپرەك تېخنىكا ۋە پەن-تېخنىكا كۈچىگە ئىگە بولغان ئامېرىكىدەك دۆلەتلەر بار. بۇ دۆلەتلەر ئالدىدا سىز ھامىنى ئاجىز، ھامىنى، ھامىنى ئاجىز. مەن ئارىلىقتا سۆزلىگەن لېكسىيەمدە شۇنداق دېدىم، سىز ئۈچۈن جۇڭگو كومپارتىيەسى ئۇرۇش قىلىشقىمۇ ھوقۇق يوق. سىناپ باقتىڭىزمۇ جۇڭنەنخەي بۈگۈنكى ھالىڭىزنى؟ قاراڭا، ئەۋۋەل گەپنى ئېغىزدىن چىقىرىۋەتمەسلىك كېرەك دېدىم مەن تۈنۈگۈن. گەپنى چىقىرىۋەتكەندىن كېيىن ئۇنىڭ كەينىدە قوغلاپ يۈرۈشكە توغرا كېلىدۇ. ئەمەلىيلەشتۈرەلمىسىڭىز، ئوبرازىڭىز، يەر شارىدا ئوبرازىڭىز تۆكۈلىدۇ، تۆكۈلدى مانا. شۇڭا گەپنى ئويلاپ قىلىش كېرەك. مەيلى پارتىيە، مەيلى دۆلەت، مەيلى ھۆكۈمەت، مەيلى ھەر قانداق شەخس، ھەر قانداق ئادەم گەپنى ئويلاپ قىلىشى كېرەك. گەپ ئېغىزدىن چىقىپ كەتتىما، بۇنىڭ جاۋابى بار. ئاسمانغا چىقىپ كېتەلمەيسىز، يەرگە كىرىپ كېتەلمەيسىز. ھاياتلا بولىدىغان بولسىڭىز، ئېغىزدىن چىقىپ كەتكەن گەپكە جاۋابكار بولىسىز. جۇڭگو كومپارتىيەسى، ئەگەر ئۇ خاتالىققا، جىنايەتكە ئېلىپ بارىدىغان گەپ بولسا، تېخىمۇ جاۋابكار بولىسىز، جۇڭگو كومپارتىيەسى. ھازىر ئەمدى سىز نېمە-نېمىلەر، مەسىلەن، ئۇيغۇرنى ئىرقىي يوقىتىش بىلەن يوقىتىشقا سىياسەت بەلگىلىدى دېگەن جىنايەتنىڭ ئالدىدا سىز، جۇڭگو كومپارتىيەسى. ئاللا خالىسا 3 ئايلىق مۆھلەت بېرىلدى. يۇقۇملۇق ۋىرۇسمۇ، شەپەرەڭمۇ، توشقانمۇ، بۇلبۇلمۇ؟ مۇشۇ يەردە بۇلبۇل ئاغزىمدىن چىقىپ قالدى. بۇ ئاجايىپ چىرايلىق قۇش ئىدى. شەپەرەڭمۇ ياكى نېمە؟ تەبىئەتتىكى قايسى ھايۋاندىمۇ ياكى تەجرىبىخانىدىن چىقىپ كەتتىمۇ؟ بۇ مەسىلە سىز دۇچ كېلىدىغان ئىككىنچى مەسىلە. ئەمدى سىز دۇچ كېلىدىغان ئۈچىنچى مەسىلە ھازىر شىددەتلىك ھالدا تەيۋەن مەسىلىسى. مانا شىددەت بىلەن يېتىپ كەلدى، شىددەت بىلەن جاۋاب قايتۇرىسىز، شىددەت بىلەن جىم بولىسىز. شىددەت قىلىپ باققۇسىز، ئايروپىلان ئەۋەتىپ باققۇسىز، ھەربىي پاراخوت ئەۋەتىپ باققۇسىز، لېكىن جىم بولىسىز. مەن دېدىمغۇ، سەزگۈر جىملىق. ئىنتايىن سەزگۈر جىملىق. ھازىر مۇشۇ ھالدا سىز، جۇڭگو كومپارتىيەسى، سىزنىڭ ئالدىڭىزدىكى ئىش ھازىر سىزنىڭ قولىڭىزدىن كەلمەيدۇ ئەمدى. جازا لاگېرىنى بىكار قىلىش سىزنىڭ قولىڭىزدىن كەلمەيدۇ ئەمدى. شياڭگاڭدا دۆلەت مۇداپىئە قانۇنى، دۆلەت بىخەتەرلىك قانۇنى ئەمەلدىن قالدۇرۇش سىزنىڭ قولىڭىزدىن كەلمەيدۇ ئەمدى. چۈشەندىڭىزمۇ، جۇڭگو كومپارتىيەسى؟ تەيۋەنگە پوپوزا ئىشلەتمەي جىم تۇرۇۋېلىش ۋە ياكى كەينىڭىزگە يېنىۋېلىشمۇ سىزنىڭ قولىڭىزدىن كەلمەيدۇ ئەمدى. ئۆتۈپ كەتتى. بارلىق ئىش ئۆتۈپ كەتتى، ئۆتۈپ كەتتى. ۋاقىت تەرتىپىدە ئۆتۈپ كەتتى. سىز كەينىڭىزگە يانالمايسىز. كەينىگە يانىدىغان كىشى سىزدىن كېيىنكى ھاكىمىيەت. سىزدىن كېيىنكى كومپارتىيە ياكى سىزدىن كېيىنكى دېموكراتىيە پارتىيەسى. مەن شۇنداق ئېيتىپ تۇراي، قانداقلا بولمىسۇن، جۇڭگودا ئىككىنچى ھۆكۈمەت قۇرۇلىدۇ، سىياسەتنى ئۇلار ئۆزگەرتىدۇ. ئەمدى سىزگە بۇ نېسىپ بولمايدۇ. ۋەزىيەت ئۆتۈپ كەتتى، كۈتۈش ئۆتۈپ كەتتى، تەقەززالىق ئۆتۈپ كەتتى. خەلقئارا جەمئىيەتنىڭ سىزدىن كۈتكەنلىرى بىر-بىرلەپ، بىر-بىرلەپ ئۆتۈپ كەتتى. مۇشۇ 2 يىل، 3 يىل ئىچىدە ئۆتكۈزۈۋەتتىڭىز. ئەمدى سىزگە چېكىنىشكىمۇ يول قالمىدى، تەسلىم بولۇشقىمۇ يول قالمىدى. مۇشۇ ئادەمنىڭ ئاۋازى پۈتۈپ تۇرىدىكەن. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بۇنىڭ سەۋەبى نېمە دېسە، ھەر كۈنى سوغۇقلۇق تاماقنى يەۋسەينى، كۆكتاتنى يەۋەرگەندىن كېيىن مۇشۇنداق بولىدىكەن ئادەم، ۋەتەنداشلار. ئەمدى ئۆتۈپ كەتتى، ھەممىسى ئۆتۈپ كەتتى. سىز چېكىنىشكىمۇ ۋاقىت يوق، تەسلىم بولۇشقىمۇ ۋاقىت يوق. مۇشۇنداق بىر دەۋرگە كىرىپ كەلدىڭىز. لى يىپىڭ ئەپەندى نېمە دېدى تۈنۈگۈنلەتىن؟ ھازىر بۇرجەككە قىستاپ كەلدى. بۇرجەككە قىستاپ كەلدى. يول يوق. يول يوق دېدى. مانا بۈگۈنكى ۋەزىيەتنى ئېيتقاندا، ۋەتەندىشىم، پىرېزىدېنت جو بايدېن نېمە دېدى؟ جۇڭگو دۇنيا يا يەر شارى بويىچە سودا، تىجارەت نىزامنامىلىرىنى تۈزۈشكىمۇ، دۇنيا بويىچە پەن-تېخنىكا نىزامنامىلىرىنى، ياكى ئوچۇق ئېيتساق، ھازىرقى زامان پەن تەتقىقاتىغا ئائىت نىزامنامىلارنىمۇ تۈزۈشكە قاتناشمايدۇ. ئېنىڭدىن كېيىن ئەڭ سەزگۈر، ئەمدى ئاخىرىدا سۆزلەيلى. لېكسىيەمىز ئۇزۇن بولۇپ كەتمىسۇن. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار.